السلام عليكم الإخوان. بونجور à tous et à toutes. مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صرات العادة باش تشوفوا الكينتي ديال ماغدي لو 26/10/2021. رينيون 1 كورس 1 1600 مترو بيست صابل فابري. دونك قبل ما نبداو الكينتي ديال غدا ندويو على ديال اليوم. بالنسبة ديال اليوم كل خانة راه فيها نمرة. هنا عندنا 5، هنا عندنا 9، وهنا عندنا 2، وهنا عندنا 10. دونك 9 ديسي يتلعبوا بجوج يا يتقتلوا بجوج كانوا. دونك بالنسبه للجروب اون لي كاين تي في ما غمرناش في اللعب بزاف، مي عندنا لي بونيس 3 نتاوعنا في الطويل. دونك عندنا الاول والثاني والثالث والخامس اللي خسر بالفوتو على الكاتريام بلاص. 13 ما كانش عندنا في اللعب. دونك كاين تيات زوينين، دوماج ثم دوماج. يعني البارح سلت لينا 14، اليوم سلت لينا 13، وكلهم كيخلصوا كيديروا مليونات. كنجيبوا معاهم لي بونيس، وتا داك البونيس كنخسروا به بالفوطو. ايوا كيبقى هذا هو لو جو، سي كوم سا كطير وتهادي معاهم يعني وطلب زارك عاوتاني. يعني هذيك 13 راه نمرة ديال لا شونس، ولا 14 ديال البارح. صراحة اكثر 13 اليوم عاوتاني راه ما يتلعبش، صوف الا غتشد لاباز. حنا لاباز ديالنا 5 ولا 6 العودة، نثبط معاهم واحد وما تقتل حتى شي نمرة هي اللي تقدر تشد بها الكينتي. من غير هكاك يعني تا اكس توتال ما غاديش تشد فيه. دونك كيبقاو عندك بزاف الاختيارات غتجيبها البونيسات صافي. بالنسبه لديال اليوم، بالنسبه لديال غدا غادي نديرو جهدنا عاوتاني نعاونوكم فيه شويه على قد المعرفه ديالنا. دونك اون كومونس نوتر كينتي افيك لو نيميرو 1، سي شاول اوف تايم. لونترينور براند لو جوكي من دي زابال لا كوردر 9، 5 كيلوغرام تاع الثقل، مال دو 4 ans، 9ème 5ème 11ème 7ème 9ème 6ème. دونك بور موا الام تقل شويه، كيبقى خاسر مع 5 6. دونك من لالين وغالب 8 9 3 اي 10. اوتوماتيكمون هاد الان ما غاديش نقتلو في خطره، وغادي نلعبو هنا ك اتونسيون. Et on continue avec le numéro 2, c'est Raj Kumar, l'entraîneur Faber, le jockey prochain. Donc la corde 14، 127 يوم مجرى، 15ème 14ème 4ème 5ème et 3ème. دونك هو صراحة راه كيحب الرملة، عزيز عليه الصابل فبراير، مي على حساب لا رونطري اللي داير مالغري رابح 15 10 و 14 اوتوماتيكمون غنقتلو بالفابر ديالو. Et on continue avec le numéro 3, c'est Auton, l'entraîneur Vermeulen. Le jockey c'est Chimno, la corde 13, on garde 4 ans, 5ème 11ème 10ème 6ème 6ème et 5ème في la musique نتاعو. Donc pour moi كيبقى خاسر مع 9 8 6 et 1 وغالب 10 بوحدو. automatiquement c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Letty Marvel, l'entraîneur c'est Serlioz, le jockey de Pormel, la corde 1, 11ème 2ème 4ème 8ème 9ème et 10ème la musique نتاعو. donc pour moi le 4 شفت في الغازون كغالب 3 13 اوكي ديجا راهم دايرين تاع الرملة. pour moi هاد الكات غادي ناخدو هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 5, c'est Roy Monte, l'entraîneur Chappé, le jockey c'est Paski, la corde 16, l'extérieur, 5ème 6ème 2ème 3ème 6ème et 4ème. donc pour moi 5 صراحة في الغازون ضارب 10 وال1 وال8 كيبقى تا هو جواب يتلعب. وغناخدو لكم هنا كاوتسايدر اللي ما لم يدير 5ème بلاص ولا 4ème على حساب غدا عنده l'extérieur. Et on continue avec le numéro 6, c'est droit de parole, l'entraîneur c'est Rossi,
Le jockey c'est Christophe Somio, deuxième, troisième, premier, treizième, premier, quatrième et troisième. Donc pour moi 6 كيبقى خاسر مع 12 وغالب 5 8 9 3 et 10. Automatiquement غادي نلعبو هنا كفافوري. Et on continue avec le numéro 7, c'est Gold Family, l'entraîneur Prodome, le jockey Hardwin, 11e, 5e, 8e, 2e, 3e, 5e et 4e. كتبقى عنده لاكور 10 وكتبقى فيميلا دو 3 ans غالبة 16. نشوفو بالنسبة للرملة واش دايرة ولا ما دايرهاش. دونك هاد السبعة هادا 1300 لقيتو غالب هاد ادي ميراج ما بانتش ليا قبيله ملي كنت كندير هذا تحت هذا خصنا نعرف شكون هو هاد ادي ميراج حيت بان ليا براني ادي ميراج هو الساس غالبو السات نيت راني مقيدها هنايا. دونك هاد السات كتبقى عليه علامة استفهام وغادي نلعبوه هنا ك attention. Et on continue avec le numéro 8, c'est Stanzo, l'entraîneur Lafont Paris, le jockey Maxime Guillon, la corde 12, 56 kg once نتاع الثقل, mal de 4 ans, 15e, 6e, 3e, 10e, 5e, 2e et 3e في لا ميزيك نتاعو. دونك بالنسبه ليا ستانزو اخر كورسه دار معاهم 6e كان غلب فيها انا في 3 10 15 وخسر مع 6 وخسر مع الان بوحدو. بور موا غادي ناخدو هنا ك outsider. Et on continue avec le numéro 9, c'est Grégos, l'entraîneur Thomas Demolt, le jockey Barzalona, la corde 7, 9e, 5e, premier et deuxième في la musique نتاعو. Donc malgré خاسر مع 11 6 1 8 كيبقى غالب 3 10 15 1 et 6. automatiquement غادي نلعبو لكم هنا ك توكار. Et on continue avec le numéro 10, c'est Saint-Dizim, l'entraîneur Botti, le jockey c'est Paisley, la corde 3, 6e, 13e, 2e, 7e, 4e, 8e et 9e. Donc كيبقى خاسر مع مجموعة الخيول 2 1 2 15 6 1 8 9 3 وغالب 15 و 14. اوتوماتيكمون بالنسبة ليا كيبقى بعيد على لاريفي سي مور. Et on continue avec le numéro 11, c'est Amo Babi, l'entraîneur Don Nicolai, le jockey c'est Veillon Mel, la corde 2, femelle de 4 ans, premier, 8e, 7e, 9e, 15e, deuxième. Donc هاد premier سجل فيها واحد الإصابة مزيانة في الشونتي ضرب فيها 12 14 كيبقى خاسر مع الان مي الان غدا راه تقيل في البوا هنا وال11 خفيف في البوا. بالنسبة ليا هاد الفيميل غادي نلعبها غدا هنا كفافوري. numéro 11. Et on continue avec le numéro 12, c'est Joredi, l'entraîneur Christian Bottin, le jockey M Forest. Donc 7e, premier, 3e, 10e في لا ميزيك نتاعو كيبقى خاسر مع 11 و 3 وغالب 6 اللي هو فافوري 11 و 13 وغالب 6 اللي هو فافوري و 14. Donc automatiquement pour moi le numéro 12 Jory 10 c'est un favori. Voilà. Et on continue avec le numéro 13, c'est Agapimia, l'entraîneur Crayon, le jockey Demero, la corde 5, femelle de 5 ans, 14e, premier, 3e, 2e et 6e. Donc pour moi, غالبة 12 غادي ناخدها غدا كتوكار هاد 13. Et on continue avec le numéro 14, c'est Passe Fontaine, l'entraîneur Bolak Balek Mel, le jockey c'est
غريغوري بينوا 13e 9e 2e 6e 14e 6e 6e et 4e. Pour moi la corde 15 54 كيلوغرام نتاع تقول فيميلا دو 4 ans كتبقى خاسرة مع 2 15 10 automatiquement c'est mort. Et on continue avec le numéro 15, c'est de Big Smoke, l'entraîneur Lerner, le jockey c'est Trolli, la corde 8, 13e, 7e, 11e, 11e, 10e, 2e, 6e, 4e et 2e في la musique نتاعو. Donc كيبقى خاسر مع 11, 12, 8, automatiquement c'est mort. Et on continue et terminer notre quintet avec le numéro 16 اللي كيبقى من لا لين ديال 7 بوحدو. دونك كتبقى عندو لا كوردر 4 فيميلا دو 3 زون باقا صغيرة 53 كيلو ديال تقول 5e 10e 9e برومي في لا ميزيك نتاع هاد الفيميل. زيادة على ذلك خاسرة مع 7 و ما كديرش 1300 في الرملة، جات بعيدة 9e على 7 ولكن كانت هازة عليه هي 2 كيلو ونص. غدا راه هي غتمشي ناقصة عليه. دونك كتبقى لين وحدة. بور موا هاد السازي تزاد هنا في اتونسيون. وغدا بور مي سيليكسيوني اللي غنقدر نعاونكم بهم يقدروا يكونوا فيهم الطواكر كما يقدروا يكونوا فافوري. دونك غادي نعطيكم 6 11 12. كنقول غدا بوسيبل لما لا يقدر يكون فيها الجيملي. نتوما شوفوا شنو تلعبوا معاهم هادو 3 نومرات اللي عاجبيني غدا. دونك ما بقى ليا غير نقول لكم كان معكم جروب اون ليكين تي في بي. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس اي ا توت اي ميرسي. الله يعاونكم الاخوان.